کوئی نہ منے تاں بھی علی ہے، اس دی وجہ اے ہے جو علی کوں بݨاوݨ آلا خود آپ علی ہے۔ سبحان اللہ۔ میرا بادشاہ علی، بسم اللہ کرم، میرا شہنشاہ علی صرف شیعہ مذہب دا امام نہیں، میرا سردار اللہ دی پوری کائنات دا امام۔ بلکہ کیوں نہ آکھاں، علی بادشاہ، علی شہنشاہ 18000 جنس دا امام ہے۔ سندھ آلیو، ہر منبر تے ہر مجلس اچ عادت نہیں بلکہ عبادت سمجھ کے آہدا ہونداں، علی بادشاہ او امام ہے جیڑھا اپݨے پیو دا بھی امام ہے، اپݨی پاک ماں دا بھی امام ہے۔ تھوڑا آواز ودھا۔ یار، شالا وسو پئے بھائی۔ سارے بندے جواب نہیں ݙتا نعرے دا۔ بسم اللہ کرا۔ یار، امام حسین بادشاہ تہاکوں وسدا رکھے۔ بزرگاں دا ہک جملہ یاد آ ڳئے۔ بزرگ مقدمین ذاکر آہدے ہوندے ہن، پوری دنیا علی کوں چھوڑ ونڄے۔ جاڳدے ٻیٹھے ہو بابا؟ بسم اللہ کرا۔ پوری کائنات علی کوں چھوڑ ونڄے، پوری دنیا علی کوں نہ منے۔ قرآن دی قسم ہے، پوری دنیا علی کوں نہ منے، چھوڑ ونڄے، علی دا بگڑدا کجھ نہیں، جیکوں علی چھوڑے اوندا بچدا کجھ نہیں۔ ہتھ اچا کر کے ٻولو، ہتھ اچا کر کے ٻولو۔ کیا بات ہے۔ بسم اللہ کرا۔ میں نوکر بابا۔ پوری کائنات علی کوں چھوڑ ونڄے، علی دا بگڑدا کجھ نہیں۔ میکوں حسین دے ذکر دی قسم ہے، اساں شیعہ کملے جھلے پاڳل نہیں۔ اساں علی کوں امام ایویں نہیں منیا۔ علی ووٹاں دا بݨیا ہویا امام نہیں، اللہ دا چݨیا ہویا امام ہے۔ سبحان اللہ۔ اساں کوئی کملے ہیں؟ اللہ آکھے، نبی اعلان کیتے۔ توں لڑدا ہے تاں وت پہلے اللہ نال لڑ، جھڳڑدا ہے پہلے نبی نال جھڳڑ۔ اللہ آکھے، نبی اعلان کیتے، تاں اساں علی کوں امام منے۔ بادشاہ حسین تہاکوں وسدا رکھے۔ مالک ذکر دا صدقہ بانیان نوں وسیع رزق عطا فرمائے۔ مالک جو بیمار ہن، بیمار کربلا دا واسطے صحت عطا فرمائے۔ وݙیرا محمد ہاشم بیمار ہے، مالک حسین دے ذکر دا واسطے صحت عطا فرمائے۔ بھائی سکندر سومرو دا والد بیمار ہے، علماں والے عباس عظمت دا واسطے صحت عطا فرمائے۔ جتنا بیمار ہن، بیمار کربلا دا صدقہ مالک صحت عطا فرمائے۔ جتنا عزاداراں میرے ذمے دعائیں لائن، جیڑھا دلاں دعائیں رکھ کے ٻیٹھن، قرآن دی قسم ہے، جیڑھی دعا کعبے اچ قبول نہ تھیندی پئی ہووے، حسین دے ذکر اچ ہو ویندی ہے۔ میں ایݙی وݙی ڳل کیتی ہے، میں دعویٰ کیتے، دلیل ݙیواں، قرآن دی قسم ہے، کعبہ بچاوݨ والا وی حسین ہے۔ بسم اللہ کر۔ امام حسین بادشاہ دعاواں قبول فرماوے۔ مالک بانیان کوں وسیع رزق عطا فرماوے۔ میرے مرشد بھائی بابا گل حسن، مالک زندگی دراز فرماوے۔ گل شاہ سائیں نوں مالک وسیع رزق عطا فرماوے۔ جتنا عزاداراں رل کے اس پاک حسین دے ذکر اچ کسے بھی قسم دا تعاون کیتے، مالک قبول فرماوے۔ صلوات اچی آواز نال سارے پڑھو۔ بہت سوہݨا پئے سݨدے ہو۔ صبح دا مالکاں دا ذکر شروع ہے۔ امام حسین دے عزت آلے ذاکر، میں توں سینئر، میں توں بہتر، میرے توں پہلے پڑھ ڳئے، جتنا پڑھ ڳن میں سارے ذاکراں دا جوڑے بردار ہاں۔ امام حسین دے جتنا ذاکر ہن، میں انہاں دی جتی دی خاک دے برابر نہیں۔ جیویں جیویں سائیاں ڈیوٹی مہر لئی ہے، اونویں اونویں ترتیب نال ہر کوئی پڑھدا رہ ڳئے۔ میں بانی دی حیثیت وچ حاضر ہاں۔ اجازت ہووے تاں میں جناب کوں بتول دے ٻچڑے دی میں سوہݨی مجلس سݨاواں، جیویں اللہ حسین کوں سوہݨا بݨائے۔ بسم اللہ کراں۔ پہلے حلالی توں لے کے آخری نمازی تک اچی صلوات پڑھو، میں نوکری پاک سو۔ أعوذ بالله من الشيطان بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ میں معیار محمد کو گرانا نہیں چاہتی۔ تھوڑا جاڳݨا ہے، تھوڑا ساتھ ݙیویں، تہاݙی زندگی ہووے۔ بس اچانک ذہن تے ڳل آئی ہے تے میں آکھ چھوڑی۔ تے اے ذکر پراݨا نہیں ہو سڳدا۔ میں معیار محمد کو گرانا، بولو، نہیں چاہتی۔ آکھیا کیں ہے؟ آکھیا کیکوں اس تے آکھیا کیوں اس؟ ہتھ کھول ٻاہویں بھائی۔ ابو سفیان دی دھی ہے، قبلہ۔ نام ام حبیبہ۔ بسم اللہ کراں۔ ابو سفیان دی دھی، نام ام حبیبہ، تہاݙے تے میرے نبی پاک محمد مصطفیٰ دی بیوی ہے، گھر والی ہے۔ اپݨے پیو نوں دعوت ݙتی، پیو ٹریا دھی دے گھر۔ میکوں امام حسین دے ذکر دی قسم ہے، میرا ذاکری ناز نہیں، میرا ذکر تے ناز ہے۔ جیڑھا بندہ صبح توں لے کے ہݨ تک نہیں ٻولا، انج منہ تے ہتھ رکھے، بے ساختہ علی علی نہ تھیوے تاں پنݨ دا فائدہ کیا ہے؟ ذاکری ناز نہیں۔ پیو ٹریا دھی دے گھر، توجہ بھئی، پیو ٹریا دھی دے گھر، دروازے تے آ تے دروازہ ہئی بند۔ دروازہ بند ہئی، ایں دستک نہیں کیتی۔ دروازے تے کھڑ کے اچی آواز نال ہکل مار کے آہدے، ام حبیبہ، دروازہ کھول۔ جݙاں اس اچی آواز نال، بلند آواز نال آکھے، ام حبیبہ، ام حبیبہ، دروازہ کھول، میں تیرا پیو ہاں۔ دھی پیو دی آواز سݨی اے، دوڑ پئی اے، دروازہ لہا کے پیو دی اکھ اچ اکھ پا کے آہدی اے، بابا، آہستہ ٻول، تینوں پتہ نہیں اس دروازے تے جبرائیل وی اچا نہیں ٻولیندا۔ کیا بات ہے بھائی، کݙاں تھکدے نو علی والے، ہتھ اچا کر کے ٻولو۔ سبحان اللہ، قرآن دی قسم ہے، تھکاوٹ ہی مک ڳئی ہے۔ شالا وسو پئے، امام حسین بادشاہ تاں وسدا رکھے یار۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ پیو دے پاسے ݙیکھ کے آہدے، بابا، آہستہ ٻول، آہستہ ٻول۔ بسم اللہ کراں۔ تینوں پتہ نہیں اس دروازے تے جبرائیل وی اچا نہیں ٻولیندا۔ اتھاں جبرائیل اچا نہیں ٻولیندا، توں ابو سفیان تھی کے اچا کھڑا ٻولیندا۔ سر چاویں بھائی، دروازہ کھلا، اللہ کرے اڳلی ڳل میں تینوں سمجھا لواں۔ نوکر ہووݨ دی حیثیت ہے۔ بسم اللہ کراں، دروازہ کھلا تے سامݨے ہئی نبی دی مسند، نبی دا بستر۔ بسم اللہ کراں۔ ہݨ ابو سفیان سوچے، میں مہمان ہاں، میری دھی میری میزبان ہے۔ تے سندھ آلیو، میزبان کوشش کریندا ہے مہمان واسطے سوہݨا جیہاں بستر بݨاوے، قسم قسم دا کھاݨا پکاوے۔ چپ کر ڳئے؟ بسم اللہ کرو۔ زندگی دراز ہووے۔ ہݨ اے سوچیا ہے بھئی میں مہمان، میری دھی میزبان ہے، شاید اے سوہݨا، اے قیمتی بستر میرے واسطے بݨیا ہے۔ اس نوں پتہ تاں نہیں جو نبی دی مسند ہے۔ ہݨ سر چاویں بھائی، قرآن دی قسم ہے، فضائل آل محمد دا معراج ہوسی جے توجہ کیتو تاں۔ ہݨ اے سوچا ہے بھئی اے بستر سوہݨا جیہاں بستر میرے واسطے۔ ڳل بڑی بریک ہے سندھ آلیو تے سمجھدار مجمع کرنا چاہنا ویرݨ۔ ہݨ ابو سفیان ٹریا ہے بستر والے پاسے۔ دھی پیو دے ٹرݨ دی چال سمجھی ہے۔ تہاݙے سݨݨ توں صدقے، تہاݙے سمجھݨ توں صدقے یار۔ بسم اللہ کراں۔ دھی پیو دے ٹرݨ دی چال سمجھی ہے بھئی باندا بستر تے ہے۔ اے پیو ٹری آئے، دھی ٹری نہیں، دوڑ پئی ہے۔ پہلے کھڑی نا پیو دے پچھاں، اے ٹری ہے تے اے دوڑ پئی ہے تے پیو نوں کراس کیتا ہے۔ جلدی دے نال پیو دے پہنچݨ توں پہلے مسند لپیٹ کے ہاں دے نال لئی ہے۔ مسند لپیٹ کے ہاں دے نال لئی اس۔ ابو سفیان آہدا ہے، میزبان بستر بݨیندن، چیندے نہیں، میزبان بستر بݨیندن، چیندے نہیں۔ بݨا چھوڑ، بݨا چھوڑ، بݨا چھوڑ۔ چار قدم پچھاں تے ہٹی اے، پیو دے پاسے ݙیکھ کے آہدی اے، میں معیار محمد کو گرانا نہیں چاہتی۔ چلو دسو یار، ہتھ اچا کر کے ٻولو۔ بسم اللہ کراں، میں معیار محمد کو گرانا نہیں چاہتی، اور حق کی بات کو ہرگز میں چھپانا نہیں چاہتی، اور حق کی بات کو ہرگز میں چھپانا نہیں چاہتی۔ اے آہدی اے، زوجہ ہوں نبی کی، نبی کی جگہ پر لعنت کے پلندے کو بٹھانا نہیں چاہتی۔ ہتھ اچا کر کے حلالی اچا ٻولے۔ یا علی۔ تہاݙی زندگی ہووے۔ امام حسین تک بستہ رکھے۔ بسم اللہ کراں۔ میں نوکر بݨ۔ لکھ واری۔ حیدری۔ بسم اللہ کراں، میں نوکر، سارے دے رد پھر سݨا ݙیواں۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں ختم قرآن حیدری۔ میں معیار محمد کو گرانا نہیں چاہتی، اور حق کی بات کو ہرگز میں چھپانا نہیں چاہتی۔ اے آہدی اے، زوجہ ہوں نبی کی، نبی کی جگہ پر لعنت کے پلندے کو بٹھانا نہیں چاہتی۔ امام حسین بادشاہ تے سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نصیب نہ ہوئے۔ مالک امام حسین بادشاہ تہانوں عرشاں تے بخت لاوے۔ بسم اللہ، سوہݨا پئے سݨدے ہو؟ اجازت ہوئے تاں میں جناب نوں ہک ݙو شعر قصیدے دے سݨا ݙیواں۔ صلوات سارے امام حسین دے ماتمی اچی آواز نال پڑھو۔ اچھا، اے ݙسو بھئی سارا دن صلوات ایویں پڑھیے وے یا میرے نصیب وچ ایویں ہے؟ اللہم صلوات پڑھݨ دے نال گناہ معاف ہوندن بابا، سارے اچی کر کے پڑھو، اللہم۔ ہکو قصیدہ پڑھݨا ہے، مصائب زیادہ پڑھݨے، بادشاہ حسین تک وسدے رکھے۔ امام حسین میرے بھائیاں کوں وسیع رزق ݙیوے، بانیان کوں۔ گھر دی مجلس ہے، حاضری دی مجلس ہے۔ تے تساں اے نہیں سمجھݨا بھئی پنجاب دا ذاکر ہے، بس اے سمجھݨا بھئی سندھ دا ذاکر ہے تے بڑا سݨݨا ہی نہ۔ تہاݙی زندگی ہووے، امام حسین دے ذکر دی قسم، میکوں، میری جو زندگی پئی گزردی ہے، عباس سرکار دا علم ہے، او بندہ بے غیرت ہوندے جیڑھا محسن دا احسان بھلے۔ امام حسین عزت جو ہیں دھرتی توں ݙتی ہے، جے اساں اس بھل ونڄوں۔ بسم اللہ، میکوں تاں ہݨ وی آہدن بھئی توں ساݙے سندھ دا ذاکر ہے۔ تے اے تہاݙا محبت تے تہاݙے پیار ہے۔ امام حسین بادشاہ تہاݙے عرشاں تے بخت لاوے۔ اے ساریاں گھر دیاں مجلساں ہن، ایویں سمجھو بھئی بانی وی آپ ہیں تے ذاکر وی آپ ہیں۔ صلوات پڑھو، قصیدہ شروع کریے۔ ہک صلوات ملت علی پڑھو بآواز بلند۔ مصطفیٰ دی دھی دے دل دا چین تے قرار اے، جیڑھا جے بندہ وی حسین دا زوار اے۔ شالا وسو پئے بھائی، ہتھ بلند کر کے ٻولو۔ زندگی دراز ہووے بھائی۔ قرآن دی قسم، خوشامد نہیں، انج محسوس ہوندے مجلس وی ہݨ شروع پئی ہوندی ہے۔ شالا وسدے رہو، بار بار پیا آہداں، مصطفیٰ دی دھی دے دل دا چین تے قرار اے، جیڑھا جیڑھا بندہ وی حسین دا زوار اے، مصطفیٰ دی دھی دے دل دا چین تے قرار اے، جیڑھا جیڑھا بندہ وی حسین دا زوار اے، مصطفیٰ دی دھی دے دل دا چین تے قرار اے، جیڑھا جیڑھا بندہ وی حسین دا زوار اے۔ مالک جیڑھے نہیں ڳئے تہانوں کربلا وکھاوے یار۔ بندہ وی حسین دا زوار اے، مصطفیٰ۔ ڳل حیثیت تے نہیں، پیسے تے ڳل نہیں۔ حسین دا زوار۔ آہدا پیاں قسمت دے وچ پھیر کوئی نہیں، قسمت دے وچ پھیر کوئی نہیں، تے پندھ کربل دا ڈھیر کوئی نہیں۔ آپ ونڄوں تاں ونڄ نہیں سے سڳدے، حسین سݙے تاں دیر کوئی نہیں۔ ارے بھائی ٻولو نا۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ بسم اللہ کراں۔ جی، جی، جی۔ حیدری۔ بسم اللہ، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ مصطفیٰ دی دھی دے دل دا چین تے قرار اے، جیڑھا جیڑھا۔ حسین دا۔ پھر پڑھ ݙیواں بابا، پھر تلاوت۔ چین تے قرار اے، جیڑھا جیڑھا بندہ وی حسین دا زوار اے۔ مصطفیٰ دی دھی دے چین تے قرار اے، جیڑھا جیڑھا بندہ وی حسین دا زوار۔ قسمت دے وچ پھیر کوئی نہیں تے پندھ کربل دا ڈھیر کوئی نہیں۔ اوئے آپ ونڄوں تاں ونڄ نہیں سے سڳدے، حسین سݙے تاں دیر کوئی نہیں۔ بسم اللہ۔ جیڑھا بندہ وی حسین دا زوار اے، مصطفیٰ دی دھی دے دل دا۔ چلو، ہک قطعہ ہور پڑھ ݙیواں۔ ہک قطعہ ہور پڑھ ݙیواں۔ اے مصطفیٰ۔ چین تے قرار اے، جیڑھا جیڑھا بندہ وی حسین دا زوار اے۔ مصطفیٰ دی دھی دے دل دا چین تے قرار اے، جیڑھا جیڑھا بندہ وی حسین دا زوار اے۔ جݙاں ہک ٻئے دا احساس ہوسی، ہک ٻئے دا، جݙاں ہک ٻئے دا احساس ہوسی، وت ٻیا نہ وسواس ہوسی۔ او جݙاں لوگ وفا کوں سمجھ ویسن، وت گھر گھر علم عباس ہوسی۔ تیرے سݨݨ توں صدقے یار۔ مصطفیٰ دی دھی دے دل دا۔ چلو ہک قطعہ ہور پڑھاں چا۔ سݨدے جو پئے ہو، دل اے پڑھاں۔ مصطفیٰ دی دھی دے دل دا۔ اچھا، اچھا، اچھا۔ نوکر بابا۔ جیڑھا بندہ وی حسین دا زوار۔ جݙاں ہک ٻئے دا احساس ہوسی، وت ٻیا نہ وسواس ہوسی۔ او جݙاں لوگ وفا کوں سمجھ ویسن، وت گھر گھر علم عباس ہوسی۔ ہݨ میرا ݙیکھݨا ہے، میں اشارہ کرݨا ہے بھائی۔ مصطفیٰ دی دل دا چین تے قرار اے، جیڑھا شاباش، شاباش۔ بندہ وی حسین دا زوار۔ ویرو، پوری توجہ۔ مصطفیٰ دی دھی دے دل دا چین تے قرار اے، جیڑھا جیڑھا بندہ وی حسین دا زوار۔ آہدا پیاں جیڑھے ذکر اچ آن شریک ہوندن۔ ڳل سݨی شیعہ دے نہیں، جیڑھے ذکر اچ آن شریک ہوندن، ایں در توں منگدے بھیک ہوندن۔ او توں اپݨی نیت صفا چا کر، اتھاں لولھے لنگڑے ٹھیک ہوندن۔ کیا بات ہے بھائی، کیا ماحول ہے۔ ہتھ اچے کر کے ٻولو۔ زندگی دراز ہووے۔ تہاݙی حیاتی ہووے، شالا وسدے رہو۔ بسم اللہ کراں، بار بار پیا آہداں، مصطفیٰ دی دھی دے دل دا چین تے قرار اے، جیڑھا جیڑھا بندہ وی حسین دا زوار۔ مصطفیٰ دے دید دل دا چین تے قرار اے، جیڑھا جیڑھا بندہ وی حسین۔ ہک ڳالھ قرآن دی قسم ہے، اتھائیں آئی ہے تے ایویں اچانک آئی ہے، اتھائیں کھڑی ہے، کر چھوڑا ہیرو۔ بسم اللہ۔ مصطفیٰ دے دید دل سرچاوا۔ جیڑھا جیڑھا بندہ وی حسین دا زوار۔ میں پیا آہداں شبیر دے ذکر اچ آیا کر، شبیر دے ذکر اچ آیا کر، متھے وٹ نہ پایا کر۔ او جیندے پتر دی کھیݙ نماز بݨے، اوندا نام نماز اچ چایا کر۔ ہتھ اچا کر کے ٻولو۔ مصطفیٰ دی دھی دے دل دا چین تے قرار اے، جیڑھا جیڑھا بندہ وی حسین دا زوار اے۔ مصطفیٰ دی دھی دے دل دا چین تے قرار اے۔ نوکر، اچھا پڑھ دینا۔ جیڑھا بندہ وی حسین دا زوار اے۔ شبیر دے ذکر اچ آیا کر، متھے وٹ نہ پایا کر۔ او جیندے پتر دی کھیݙ نماز بݨے، اوندا نام نماز اچ چایا کر۔ بولو۔ جیڑھا جیڑھا بندہ وی حسین دا زوار اے۔ شعر پڑھݨا چاہنا بھائی، سندھ آلیو، قرآن دی قسم میری امید توں زیادہ سݨ ٻیٹھے ہو۔ میں راضی ہاں، محمد دی دھی راضی ہے۔ قرآن دی قسم ہے، امام حسین دے ماتمیاں تے محمد دی دھی راضی نہیں تے وت کون راضی ہے؟ میری سیݨ آکھسی، اللہ پہلے حسین دے ماتمی ویسن تاں میں جنت ویساں۔ آؤ میں شعر پڑھݨا چاہنا۔ انہاں دے نال، 14 دے نال پیار کرݨا چاہیدا ہے۔ توجہ ہے بھائی؟ انہاں کوں سوچݨا نہیں چاہیدا، انہاں کوں منݨا چاہیدا ہے۔ میں آہدا چٻل جہان دیا، ساݙی سمجھ اچ سرکار قلندر نہیں آندا، توں 14 دو ودا سوچیندا ہے۔ انہاں دے نال پیار کرݨا چاہیدا ہے، مودت کرݨی چاہیدی ہے، محبت نہیں۔ توجہ ہے بھائی؟ مودت کرݨی چاہیدی ہے۔ مودت کس نوں آہدن؟ توجہ ہے بابا؟ اے یار تساں جو مچھلی دا سالن کھاندے ہو، کھاندے ہو نا، سندھ تے بڑی ہے۔ چلو میں مثال چا ݙیواں، میں آیا بھائی میر ہزار کول، تے میں پچھے بھئی تے کیا پکا؟ انہاں آکھیا مچھلی دا سالن۔ میں آکھیا ݙیو، تے وت میں ذاکر ہم، ڈھیر ساری کھا چھوڑی ہے۔ تے گھنٹے بعد میں آکھے پاݨی ݙے۔ تے وت پاݨی پیتے، وت ادھے گھنٹے بعد میں آکھے وت پاݨی۔ انہاں آکھے خیر ہے؟ انہاں آکھے جی میں کھادی، میں آکھے میں مچھی کھادی ہے، مچھلی کھادی ہے۔ تے اس وجہ توں پیاس پئی لڳدی ہے نا، مطلب ہے مچھلی مر کے وی پاݨی نہیں بھلی۔ اس نوں آہدن مودت۔ توجہ ہے بھائی؟ قرآن دی قسم، اس نوں آہدن مودت۔ مرݨ توں بعد ہی مچھلی پاݨی طلب کیتے۔ محبت نہیں کرݨی چاہیدی انہاں دے نال، مودت کرݨی چاہیدی ہے۔ او سر چو بہت بڑا شعر پڑھݨا چاہنا کہ بھائی، انہاں دے نال جیڑھا بندہ بغض چا رکھیندا ہے، انہاں دے نال جیڑھا بندہ بغض چا رکھیندا ہے، اللہ لعنتاں اوندے تے ہر ویلے کریندا ہے۔ ہتھ اچا کر کے ٻولݨا ہے بھائی، ہتھ اچا۔ بسم اللہ کراں، انہاں دے نال محبت نہیں، مودت کرݨی۔ توں مودت کر نا، وت لطف ویکھ۔ آؤ شعر مکمل کراں، کیویں بھائی؟ انہاں دے نال جیڑھا بندہ بغض چا رکھیندا ہے، انہاں دے نال جیڑھا بندہ بغض چا رکھیندا ہے، اللہ لعنتاں اوندے تے ہر ویلے کریندا ہے۔ اللہ لعنتاں اوندے تے ہر ویلے کریندا ہے، ہر ویلے کریندا ہے۔ بغض والے آپ کوں بیماری وچ نہ مارے، جنت ونڄ چاہندے کر حسین نال پیار۔ زندگی دراز ہووے۔ بسم اللہ کراں۔ آخری شعر، تھکے تاں نہیں وے نا بابا؟ امام حسین بادشاہ، میں پہلے آکھے، میں بانی دی حیثیت وچ ہاں۔ ہک ڳل، ہک اعلان یاد رکھݨا، اے سالانہ مجلس عزا قدیمہ نا، اے 24 صفر جیڑھی ہوندی ہے، بھائی والد انہاں دے کول، بھائی راشد دے کول، ملک دے بڑے نامور ذاکر بابا مشتاق حسین شاہ جھنگ آلے، قبلہ نجم الحسن نوتک، فرخ عباس صاحب پنڈی، نوید عاشق بی اے، کافی امام حسین دے ذاکر پڑھݨ والے ہوسن۔ تساں سارے بانی ہو۔ توجہ ہے بھائی؟ امام حسین دا جیڑھا عزادار ہے، او ہر جگہ تے بانی ہے۔ بسم اللہ کراں، شعر پڑھݨا چاہندا بھئی، سر چاؤ کائنات توں مہنگا شعر پڑھاں۔ ݙو لفظ ذہن اچ رکھ، کعبہ تے کربلا۔ ݙو لفظ فقط ذہن اچ رکھ، کعبہ تے کربلا۔ امام حسین دا ذاکر، میں ہتھ ٻدھی کھڑاں، میں عزاداراں دے سامݨے ہتھ ٻدھن، میری کوئی توہین نہیں، میری عزت ہے۔ امام حسین دے ماتمیاں دی جتی دی خاک میرے سر دا تاج ہے۔ یار، تہاݙے ہنج دی وجہ توں ساݙی عزت ہے، تہاݙے نال ساݙیاں بہاراں ہن۔ آؤ، میں شعر پڑھݨا چاہنا، کتنا تک ماتمی سݨ سڳدے ہن؟ ݙو لفظ، کعبہ تے کربلا ذہن اچ رکھ، شعر ملاحظہ کیے بھائی۔ مرتضیٰ خدا دے گھر نوں آ کے انج وسایا ہے۔ توجہ، توجہ۔ خدا دے گھر نوں آ کے انج وسایا ہے۔ مرتضیٰ خدا دے گھر نوں آ کے انج وسایا ہے۔ کعبے کوں رسول کول سجدہ چا کرایا ہے۔ کعبے کوں رسول کول سجدہ چا کرایا ہے۔ سجدہ چا کرایا ہے۔ دو جہاں دی سجدہ گاہ تے کعبے دی دیوار۔ کعبہ جینوں جھکدا او حسین دی مزار۔ چلو وسدے رہو۔ میں بسم اللہ کراں۔ اچھا، بسم اللہ کراں۔ دو جہاں دی سجدہ گاہ تے کعبے دی دیوار۔ کعبہ جینوں جھکدا او حسین دی مزار۔ دو جہاں دی سجدہ گاہ تے کعبے دی دیوار۔ کعبہ جینوں جھکدا او حسین دی مزار۔ دو جہاں دی سجدہ گاہ۔ کعبے دی دیوار۔ کعبہ جینوں جھکدا او حسین دی مزار۔ بی بی آہدی اے دھی رل ڳئی آئی، او وچ ظفراں دے، او عصمت دا پاک نگینہ، او میکوں چھوٹی کہدن، او آہدے ہن میݙا بھل ڳیا ناں۔ ہتھ نہ ٻدھو میرا کرم۔ میکوں چھوٹی کہدن، آہدے ہن میݙا بھل ڳیا۔ لکھ واری پڑھدا رہواں، میں صدقے ونڄاں، میں پڑھدے رہواں۔ او دھی رل ڳئی وچ جنگلاں دے، تے عصمت دا پاک نگینہ، میکوں چھوٹی کہدن، آہدے ہن میݙا بھل ڳیا ناں۔ آہا، حوصلہ، حوصلہ۔ بسم اللہ۔ میکوں چھوٹی کہدن، آہدن بابا میݙا بھل ڳیا۔ سݨسیں حسین دی دھی دا ویݨ ہے۔ بسم اللہ۔ صدقے، صدقے۔ چھوٹی کہدن، آہدے ہن میݙا بھل ڳیا۔ جنہاں دی چھوٹی اولاد ہے، حسین دی دھی دا حکم ہے، نوکر نوکر بابا۔ بسم اللہ۔ دھی رل ڳئی وچ ظفراں دے۔ اللہ ڄاݨے کیڑھی ذاکری تے تیکوں ہنج آندی ہے۔ اے حسین دی 4 سال دی ضعیفہ دھی دا ویݨ ہا۔ نوکر ویرݨ، دھی رل ڳئی وچ قیداں دے، تے عصمت دا پاک نگینہ، او میکوں چھوٹی کہدن، آہدے ہن میݙا بھل ڳئے۔ اڳلی سطر اوکھی ہے جنہاں ماتم کرݨے۔ حسین دی دھی دا ویݨ ہے، شام دی نگری ہل ڳئی۔ بی بی آہدی ہے، میکوں مٹیاں تے نہیں نندر آندی، او نہیں لبھدا تیݙا سینہ۔ او جیڑھے عید دے ݙینہہ ٹر پئے ہانی، او لٹ ڳیا شمار۔ ہکی وین چا پڑھاں، زندگی دا پتہ نہیں۔ بسم اللہ کراں۔ اچھا، اچھا، نوکر بابا۔ بسم اللہ کراں۔ نوکراں، جیڑھے عید دے ݙینہہ ہائے ݙر پئے ہا نی او لٹ ڳیا شمر۔ تیاری کر، زندگی دا پتہ نہیں کیڑھے موڑ تے مک جاوے۔ آ میری شام دی تھکی ہوئی سیݨ، آ بھراواں دی موت دی مکی ہوئی سیݨ، آ تیرے ویر دے ماتمی مٹی تے ٻہہ کے تیری بھتریجی سکینہ دے زخمی کناں کوں رووݨ آئے ٻیٹھے۔ مدت دے بعد پیو دا سر ملئس۔ جگر تے ہتھ رکھ کے میں اوکھی سطر پڑھݨی ہے۔ درجات بلند ہوون سلطان الذاکرین قبلہ خادم حسین شاہ چک ٹھٹھی والے دے۔ او پڑھدے ہن، پیو دا سر ہتھاں تے بلند کیتی ٻیٹھی ہے، ہکل مار کے آہدی ہے، بابا اکھ کھول، تیݙے قاتلاں میکوں اتنا جڳائے، میری دید مک ڳئی۔ میں آکھیا میں اوکھی سطر پڑھݨی ہے، اوکھی سطر، معافی ݙیوائے۔ اللہ کرو آخری موقع نہیں، زندگی دا پتہ نہیں کیڑھے موڑ تے مک جاوے۔ ہو سڳدا ہے میری زندگی دی آخری۔ 21 ویݨ ہن، 21 ویݨ حسین دی دھی دے ویرو۔ 21 ویݨ نہ میں پڑھ سڳدا، نہ توں سݨ کے جیندا رہ سڳدیں۔ پنج توں چھ ویݨ حسین دی دھی دے پڑھݨے۔ پہلا ویݨ کر کے آہدی ہے، بابا اکھ کھول، جیڑھے پیار دے نال پوائے ہانی، کنڈے ملے رہے، در لہہ ڳئے۔ ہائے او میرا اللہ، ہائے او میرا اللہ۔ آہدے بابا تیں جے سخی دی دھی ہم، اگر شمر منگے ہا میں آپ لہا ݙیواں۔ آہدے بابا انج لہائے نیس، جݙے دے در لتھن، نہ میں سڄے سم سڳدی ہاں۔ کربلا نہیں بݨ ڳئی۔ تاں انہاں دے جو عزادار تھک ویندے۔ اے ہے پہلا ویݨ۔ ݙوجھا ویݨ کراں ماتمی، ماتمی تہاݙے کول پچھدا کھڑا، کریسو برداشت؟ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، بابا، آہدی ہے، بابا، جیڑھا ݙاہویں دی دیگر تیرا سینے تے ٻیٹھا ہئی، آہدی ہے، بابا، جئیں تیکوں مارے اوں میکوں سارا راہ مارے۔ برداشت کرے تاں ترے ویݨ ہور ہن۔ تریجھا ویݨ کر کے آہدی ہے، بابا اے ݙسا، تیݙیاں رڳاں کئیں کٹیاں ہن؟ چوتھا ویݨ کر کے آہدی ہے، بابا اکھ کھول میݙو ݙیکھ، 4 سال دی عمر اچ میݙے وال سفید ہن۔ گوشت دا بݨیا ہویا بندہ تاں روسی، پتھر دا جگر جیندا ہے، میں اوندا ضامن نہیں۔ اتھاں آندا وی بندہ حسین کوں رووݨ ہے۔ اے ناطق قرآن دا قصہ ہے، میں پہلے وعدہ کیتے میں 21 ویݨ نہ پڑھ سڳساں۔ ہک ویݨ میں کرینا، اے ناطق قرآن دا قصہ ہے، اے میں سر تے رکھی کھڑاں۔ اے او ویݨ پیا پڑھدا، ایں ویݨ تے حسین دی دھی دی زندگی مک ڳئی ہے۔ بانی مجلس، میرے بھراوو، اجازت ہے میں ویݨ پڑھاں؟ آخری ویݨ کر کے آہدے، بابا اکھ کھول۔ آہدے، بابا ݙکھ او ݙسینی آں جیڑھا اڄ تک میں سجاد کوں نہیں ݙسیا۔ حسین آہدے، کیڑھا ݙکھ ہے؟ اچا ویݨ کر کے آہدی، اکھ کھول، تیݙے قاتلاں میکوں ایویں ماریا ہے جیویں تیݙی ماں دیاں پسلیاں ٹٹیاں۔ آہدے، بابا میݙیاں پسلیاں ٹٹ ڳئے۔ او میں ضعیف ہاں۔ اچھا، اچھا، چلو، میں ویݨ پڑھدا، ویݨ پڑھدا۔ برداشت۔ کرو تاں وین پڑھدا بابا۔ بسم اللہ، مجلس دا رنگ ݙسیندے، پردے چائی ٻیٹھی ہے۔ آہدے بابا میݙیاں ہݙیاں ترٹ ڳئین۔ ممبر دی قسم ہے، اسے وین تے حسین دی دھی دی زندگی مک ڳئی۔ سجاد غسل ݙتا۔ کفن میں امتی آں، میں نہیں پڑھ سڳدا۔ میکوں طاقت نہیں میں حسین دی دھی دا غسل پڑھاں، میں کفن پڑھاں۔ بھیݨ دا میت چا کے دھپ تے آئے، اصغر دی ماں اٹھی ہے، اچا ویݨ کر کے آہدی ہے، کلھا حسین، او میݙا کائنی بچݨا، ایہا منت مرید، او میݙا مک ڳئے رشتہ۔ اچھا، اچھا، سندھ آلے وعدہ کر، میں ویݨ پڑھدا۔ ممبر دی قسم ہے، بھیݨ دا میت چا کے بابا حسین دا قیدی ٻچڑا قبرستان ہے، قبر کھٹی کھٹائی ملی، ہکل مار کے آہدے، آؤ، کوئی میݙی بھیݨ دا میت گھنے۔ اکبر آہدے، آوݨ ݙے۔ سجاد آہدے، توں کیوں ہے؟ اکبر رو کے آہدے، آیاں معافی، او سکینہ توں، او میݙے شہر اچ زخمی آدم۔ زیارت امام حسین علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیک یا نبی اللہ، السلام علیک یا رسول اللہ، السلام علیک یا حجت اللہ، السلام علیک یا باعث الہدیٰ، السلام علیک یا حبیب اللہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیک یا ابا عبداللہ، السلام علیک یا ابن رسول اللہ، السلام علیک ابن امیر المؤمنین، ابن سید الوصیین، السلام علیک ابن فاطمۃ الزہراء سیدۃ النساء العالمین، السلام علیک یا جمیع شہداء کربلا ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیک یا غریب الغرباء، السلام علیک یا معین الضعفاء۔